بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في قناة الكترو ميكانيك. اليوم ان شاء الله غنديرو واحد ليكزيرسيس. عندنا واحد المونطاج على هذا الشكل. لي كيسيون قال لنا كالكيلي لوطونسيتي دو كورون دو شاك ريزيستانس. غنكالكيليو لو كورون توتال الكورون اي 1 اي 2 جميع لو كورون. و لي كيسيون 2 قال لك كالكيلي لو طونسيون دو بون دو شاك ريزيستانس. غنكالكيليو جميع لو طونسيون اللي كاينين في هذا السيركو اي 1 اي 2 اي 3 اي 4 و اي 5. يمكن لكم توقفوا الفيديو حتى تجاوبوا على لي كيسيون عاد تكمل. نمر الان الى لي ريبونس. السؤال قال لك اش كالكيلي لو كورون. باش نكالكيليو جميع لي كورون خاصنا نطبقوا لي ديفيزور دو كورون. ديفيزور دو كورون خاصنا واحد الشرط، خاص يكون عندنا لي ريزيستانس اون بارين. اذا هاد السيركوي كتبان لك ان R1 و R2 اون بارين، ولا كاينه R3 و R4 و R5. اذا خاصنا لي سيركوي ديالنا يولي على هذا الشكل. I courant total, le courant I1, la résistance R1. وهنا le courant I2. وهنا les résistances 2, 4 fois 5 fois le 3. خاص دابا ملي بسطنا المونطاج يمكن لينا نكالكيليو لو كورون I1 و لو كورون I2، ولكن خاصنا نحسبو لو ار ايكيفالون ندير 2 و 4 و 5. غادي نجيو نكالكيليو ار ايكيفالون R3 مع R4 كيدير اون بارين. اذا ار ايكيفالون 3 4 كتساوي R3 فوا R4 على R3 بلس R4 كتساوي هي 2.2 فوا 3.3 على 2.2 بلس 3.3 كتساوي لينا هي 1.32 أوم. هادي 2 و 3. إذا السيركو كي غادي يولي ملي حسبنا 3 مع 4 السيركو ولا على هذا الشكل. هنا R1 R5 R2 R3 مع R4. إذا R2 و 3 و 4 و 5 ولاو اون سيري. إذا R إيكيفالون دو 2 و 3 4 5 كتساوي هي R2 بلس R3 4 بلس R5 كتساوي 1.2 بلس 1.32 بلس 1.2 إيكال 3.72 أوم. إذا الآن كالكيلينا R2 3. إذا الآن يمكن لينا نكالكيليو لو كورون I1. لو كورون I1 اش كيساوي؟ هو لو كورون توتال غنطبقو الديفيزور دو كورون فوا R 2 3 4 5 على R 2 3 4 5 بلس R1. إذا معندناش لو كورون توتال اي. الا بغينا نكالكيليو لو كورون اي خاصنا نطبقو لوا دوم ان اي كتساوي لو كورون اي فوا ار ايكيفالون. خاصنا نحسبو ار ايكيفالون. اذا ار ايكيفالون شحال كتساوي؟ ار ايكيفالون كتساوي هي ار واحد فوا ار 2 3 4 5 هما حسبناهم على R1
بليس R2 3 4 و 5. غنكالكيليو R ايكيفالون كتساوي R1 فوا R توتال ديال لي ريزيستونس سيغ R1 بليس لي ريزيستونس كتساوي R1 إيكال 6.8 فوا 3.72 على 6.8 بليس 3.72 إيكال 2.4 أوم. إذن الوضوم العلاقة كنا I كتساوي R إيكيفالون فوا لو كورون توتال كتكافئ أن I يساوي I على R إيكيفالون كتساوي هي 12 سيغ 2.4 إيكال 5 أوم. إذا الآن يمكن لنا نكالكيليو لو كورون I1 و I2. إذا المونطاج ولا عندنا على هذا الشكل. كورون I R1 R2 3 4 5 هنا I1 هنا I2. إذا لو كورون I1 غادي يساوي لو كورون I فوا R2 3 4 5 sur R1 plus R2 3 4 5 غادي يساوي لينا 5 فوا R2 3 4 5 هي 3.72 على 3.72 بليس 6.8 إيكال 1.76 أمبير. Le courant I2 égale I fois R1 sur R1 plus R2 3 4 5. نديرو التطبيق العددي غادي نلقاو 3.23 أمبير. غنمرو الآن غادي نكالكيليو لو كورون I3. باش نكالكيليو لو كورون I3 و I4 غادي نطبقو تاني الديفيزور دو كورون. إذا I3 كيساوي كنشوفو لو كورون اللي داخل لو دو ريزيستونس شنو اللي داخل ليه هو I2 ماشي I توتال داخل ليهم I2 فوا R4 سير R3 بليس R4 كيساوي I2 خرج لينا هو 3.23 فوا R4 2.2 على 2.2 بليس 3.3 إيكال 1.29 أمبير. I4 إيكال I2 فوا R3 على R3 بليس R4 إيكال 3.23 فوا 3.3 على 2.2 بليس 3.3 إيكال 1.93 أمبير. I4 لو كورون I2 لو كورون I2 لا ميم لو كورون I5 لأن لا ريزيستونس كيتساواو I2 R2 كتساوي R5 وعندهم لا ميم كور. إذا كتكافئ أن I2 كتساوي I5 كتساوي 3.23 أمبير. غنكالكيليو طونسيون I1 إيكال R1
fois I1 إيكال 6,8 فوا 1,76 إيكال 12 فولت تقريبا. I2 égale la résistance R2 fois le courant I2 égale 1,2 fois 3,23 égale 3,87 واط فولت. I2 égale I5 لأنهم la même résistance et la même courant. I3 égale la résistance R3 fois le courant I3 égale 3,3 fois 1,29 égale 4,25 فولت. I3 égale I5 I4 لأنهم اون باغاي عندهم لا ميم طونسيون. شكرا لمتابعة هذه الحلقة، أتمنى أنكم استفدتم معنا. إلى حلقة قادمة.